إلى حضرة نبينا وحبيبنا المصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل وسلم وبارك على رسولك وحبيبك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم أوصل مثل ثواب ما قرأناه من القرآن العظيم إلى حضرة نبينا وحبيبنا المصطفى محمد صلى الله عليه وسلم وإلى أرواح سائر الأنبياء والأولياء والعلماء والشهداء والزهاد والصديقين والصالحين وإلى أرواح جميع الأولياء الكرام المدفونين في بلدنا يا أرحم الراحمين. خصوصا إلى حضرة كتب الزمان نور الدليل وإلى أرواح جميع أوليائك الكرام يا أرحم الراحمين. اللهم زد شرفهم على شرفهم وفضلا على فضلهم وجاء على جائهم وعزا على عزهم وكرامة على كراماتهم يا رب العالمين. اللهم بحقهم وبجاههم اللهم احفظنا واحفظ أهلنا واحفظ جميع المؤمنين والمؤمنات من جميع البلايا والأعداء والأمراض. اللهم سلمنا وإياهم من العلل والآفات. اللهم ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. واغفر لنا واغفر والدينا وارحمنا وارحم والدينا وارحم جميع المؤمنين والمؤمنات. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. പ്രിയമുള്ള സഹോദരിമാരെ സഹോദരന്മാരെ, വിശുദ്ധമായ ദുൽഹജ്ജ് മാസമാണ് നമ്മളിലേക്ക് സമാഗതമായി വരുന്നത്. ഇൻഷാ അല്ലാഹ് ദുൽഹജ്ജിൻ്റെ മഹത്വമൊന്നും കൂടുതൽ പറയേണ്ട ആവശ്യമില്ലല്ലോ. എന്നിരുന്നാലും ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം നമ്മളുടെ പ്രധാനപ്പെട്ട ഒരു സുന്നത്തായ ഉദ്ഹിയ്യത്ത് ഇൻഷാ അല്ലാഹ് അത് നമ്മുടെ മഹല്ലിൽ നടക്കുന്നുണ്ട്. അതെല്ലാവരെയും അറിയിക്കുകയാണ്. അതോടൊപ്പം തന്നെ പഴയ കാലങ്ങളിലെല്ലാം തന്നെ ദുൽഹജ്ജ് 1 മുതൽ നോമ്പ് നോൽക്ക സുന്നത്തുണ്ട്. വിശുദ്ധ ഖുർആൻ വൽ ഫജ്ർ വലയാലിൻ അശ്ർ
എന്ന് പറയുന്ന ആയത്ത് തന്നെ ഇതിനെ സൂചിപ്പിക്കുന്നുണ്ട്. അതുകൊണ്ട് സാധിക്കുന്നവരെല്ലാം തന്നെ ദുൽഹജ്ജ് 1 മുതൽ 9 വരെ നോമ്പ് നോൽക്കാൻ സാധിക്കുന്നവർ അത് നോൽക്കുന്നത് നല്ലതാണ്. അത് ഖൈറുണ്ട്, ബർക്കത്തുണ്ട്. അതെല്ലാം തന്നെ ഇൻഷാ അല്ലാഹ് ചെയ്യുന്ന ഒരുപാട് സഹോദരിമാർ നമ്മുടെ മഹല്ലിലുണ്ട്. എന്നിരുന്നാലും ഒന്ന് ഉണർത്തുക എന്ന് മാത്രമാണ്. അതെല്ലാവരുടെ ശ്രദ്ധയിൽ ഉണ്ടാകണമെന്ന് പ്രത്യേകം ഉണർത്തുകയാണ്. പിന്നെ അറിവിന് ഉദ്ദേശിച്ചവർ എല്ലാവരും ദുൽഹജ്ജ് മുതൽ അവരുടെ ശരീരത്തിൽ നിന്ന് മുടികളോ രോമങ്ങളോ മനഃപൂർവ്വമായി നീക്കരുത് എന്ന് സാന്ദർഭികമായി ഉണർത്തുകയാണ്. അല്ലാഹു എല്ലാം അവൻ പൊരുത്തപ്പെട്ട രൂപത്തിൽ ചെയ്യാനും പ്രവർത്തിക്കാനും തൗഫീഖ് നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. റഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ മലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സ്വല്ലൂ അലൈഹി വസല്ലിമൂ തസ്ലീമാ. اللهم صل وسلم وبارك عليه. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أطلع في شهر ربيع الأول قمر نبي الهدى وأوجد نوره قبل خلق العالم وسماه محمدا فأخرجه في آخر الزمان كما قدر وأبدى وألبسه خلعة الجمال التي لم يلبسها أحدا فولد بوجه أخجل قمرا وفرقدا ألا هو الذي توسل به آدم عليه السلام وافتخر بكونه والدا واستغاث به نوح عليه السلام فنجا من الردى وكان في صلب إبراهيم عليه السلام حين ألقي في النار فعاد وصار لهبها مخمدا ورأت أمه آمنة رضي الله عنها حين حملت به ملائكة السماء مددا ودخل عليها الأنبياء وهم يقولون لها إذا وضعت شمس الفلاح والهدى فسميه محمدا. قال الله عز وجل لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وروي عن النبي صلى الله عليه وسلم أنه قال كنت نورا بين يدي الله عز وجل قبل أن يخلق آدم عليه السلام ب2000 عام يسبح الله ذلك النور وتسبح الملائكة بتسبيحه فلما خلق الله تعالى آدم عليه السلام ألقى ذلك النور في طينته فأهبطني الله في صلب آدم عليه السلام إلى الأرض وجعلني في السفينة في صلب نوح عليه السلام وجعلني في صلب الخليل إبراهيم عليه السلام حين قذف به في النار ولم يزل ينقلني ربي من الأصلاب الكريمة الفاخرة إلى الأرحام الزكية الطاهرة حتى أخرجني الله من بين أبوي ولم يلتقيا على سفاح قط. صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. أنت تطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي.
أبو ما رأينا فيهما مثل حسنك قط يا سيدي خير النبي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي. أنت منجينا غدا من شفاعتك الصفا من لنا مثلك يا سيدي خير النبي. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. ارتكبت على الخطا غير حصل وعداد لك أشكو فيه يا سيدي خير النبي. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. إننا نرجو إلى كأس حوضك للعطاش يوم نشر كتابي يا سيدي خير النبي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي. الشفاعة هب لنا في القيامة مشفقا وأهلنا إن ضاع يا سيدي خير النبي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي. الصلاة على النبي كل وقت دائما لاح نجم في السماء سيدي خير النبي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي. لما أرى الله تعالى إظهار نور المحزون إبراز الجوهر المكنون من عبد الله إلى بطن آمنة رضي الله عنها تهربتات في العرب وذلك في ليلة الجمعة رضوان عليه السلام. ففتح أبواب الجنان وتزينت الحور والولدان وتفكت بشائر الأفراد وزهرت كواكب الصباح ونادى مناد بالسماء والأرض ألا إن النور المكنون منه سيد البشر في بطن آمنة رضي الله عنها قد استقر ولما انتقل نور نبينا محمد صلى الله عليه وسلم من عبد الله إلى بطن آمنة اهتز العرش طربا واستبشارا وزاد الكرسي هيبة ووقارا وامتلأت السماوات أنوارا ووجت الملائكة تهليلا واستغفارا. فاصبحت آمنة رضي الله عنها تلك
الليلة والأنبار تلوح في جبهتها المؤتمنة وعملت به من المغارب الكامنة وظهرت لانتقال نوره الآيات وتباشرت به جميع المخلوقات ولما حملت به صلى الله عليه وسلم وسبيل الهنا بشرت في شعبان به المنى منى وقيل لها في رمضان حملت المطهر من تنس الحنى وسمعت الملائكة في شعبان يبشرونها بالغفير غاية المنى ورأت الخليل إبراهيم عليه السلام وهو يقول لها أبشري بصاحب الأنوار والوقار والسلام وأتاها في ذي الحجة موسى الكريم عليه السلام وعلما برتبة محمد صلى الله عليه وسلم وجاء به الأسنى وناداها في محرم جبريل عليه السلام إن وقت ولادتها قد تنا واستقت الملائكة منزلها في سفر وعلمت أن موعد السرور قد قرب ودنا فلما هل الربيع الأول ضاءت الأرض والسماء وأشرقت البيت والصفا ثم لما جاء وقت الولادة وخرج منشور السعادة وجد بآمنة رضي الله عنها أمر الولادة وحان بروج الشمس سعادة فلا إله إلا أنت نور أضاء بشرة له في الكون على مثلا وإذا بتعاء النبي لك سكت من الهوى فمر بجناحيه إلى بطن آمنة رضي الله عنها مسرعا فضرب المخاض ليلة الاثنين عشر من شهر ربيع الأول وولدت صبيحتها نبي الثقلين صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. اللهم صل وسلم وبارك عليه. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي. ولد الحبيب سيد المتعبد والنور من وجناته يتوقد. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي. جبريل نادى فيما نسط حسنه هذا مالك الكون هذا أحمد هذا قليل الطرف هذا المصطفى
ومثله لا يولد يا ربي صل على النبي محمد كن الخلائق من جهنم في وادي بشرى لأمته برؤية وجهه هذا هو الجاه العظيم الأزيد ولدته مخدونا ومقرونا كما قد جاء في الخبر الصحيح المسند صلى عليك الله يا علم الهدى أنا طير بالعصر يهدد يا ربي صل على النبي محمد كل الخلائق من جهنم في وادي اللهم صل وسلم وبارك عليه ആരംഭപ്പൂവായ മുത്തുനബിയുടെ ഹദ്റത്തിൽ ചെന്നെത്താൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് അല്ലാഹ് വഹൽ ഖുംബത്തിൽ ഖബറായി ഖുംബത്തിൽ സയ്യിദുൽ കൗലൈൻ أفضل قرة العينين ആരംഭപ്പൂവായ മുത്തുനബിയുടെ ഹദ്റത്തിൽ ചെന്നെത്താൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് അല്ലാഹ് മൽജവ മൻജവ മുർതഹ المشتاق من بثبلين أهمل خير الفريقين طه وياسر وحميد نبينا أنس الغريبين أبيض مولى الصالحين صل وسلم عليه يا ربنا أزكى صلاة الله عدل وما يعمل يا الله ആരംഭപ്പൂവായ മുത്തുനബിയുടെ ഹദ്റത്തിൽ ചെന്നെത്താൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് جئناك صلى الله عليك سائما صلى الله نرجو السعادة محو الشقاوة يا خير رسل الله عليك دائما صلى الله يا ربي سلمنا بحق سيدنا ورسول الله أشرف الخلق رسول الله ആരംഭപ്പൂവായ മുത്തുനബിയുടെ ഭൂമോകം ദർശിക്കാൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് زد لنا حبنا إليه يا ربنا آتينا آمين يا ربنا رب العالمين زد لنا حبنا إليه يا ربنا آتينا
ആരംഭപ്പൂവായ മുത്തുനബിയുടെ പൂമുഖം ദർശിക്കാൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് اللهم صل وسلم وبارك عليه إن شاء الله നമുക്ക് ഒരു 11 സ്വലാത്ത് ചൊല്ലിയിട്ട് നമുക്ക് ഇൻഷാ അല്ലാഹ് ദുആ ചെയ്യാം. വെള്ളിയാഴ്ച രാവാണ്. അല്ലാഹു തആല നമ്മുടെ ഈ സദസ്സ് കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അല്ലാഹു എല്ലാവരുടെയും എല്ലാ ഖൈറായ ഉദ്ദേശങ്ങളും ഖൈറായ നിലയ്ക്ക് പൂർത്തീകരിച്ച് അല്ലാഹു റഹ്മത്തും ബർക്കത്തും നൽകുമാറാകട്ടെ. ഈ ഒരു സ്വലാത്ത് മജ്ലിസിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ നാട്ടിൽ ഒരുപാട് ആളുകൾ പല കാര്യങ്ങളും വിഷമിക്കുകയാണ്. മുഖ്യമായിട്ട് ബിസിനസ് സംബന്ധമായിട്ട് പല വിഷമത്തിലും അകപ്പെട്ടവരുണ്ട്. ചെന്നൈയിലും അതേപോലെ തന്നെ ഗൾഫ് രാഷ്ട്രങ്ങളിലും അതേപോലെ തന്നെ കേരളത്തിൻ്റെ പുറത്തുള്ള മറ്റ് സംസ്ഥാനങ്ങളിലൊക്കെ ജോലി ചെയ്യുന്ന ഒരുപാട് നമ്മുടെ സഹോദരന്മാർ ബിസിനസ് സംബന്ധമായ പല വിഷമത്തിൽ അകപ്പെട്ടിരിക്കുകയാണ്. അല്ലാഹു തആല എല്ലാ വിഷമങ്ങളിൽ നിന്ന് എല്ലാവരും രക്ഷപ്പെടുത്തുമാറാകട്ടെ. എല്ലാവർക്കും അല്ലാഹു റാഹത്ത് സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. എല്ലാ ബുദ്ധിമുട്ടുകളും അല്ലാഹു അവരെ നമ്മൾ എല്ലാവരും രക്ഷപ്പെടുത്തുമാറാകട്ടെ. നല്ലൊരു ബിസിനസ് മേഖല ഉണർന്ന് പ്രവർത്തിക്കുന്ന ഒരവസ്ഥയിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എത്തിക്കുമാറാകട്ടെ. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ടൊരു 11 സ്വലാത്ത് ചൊല്ലുക. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. وصل على جميع الأنبياء والمرسلين وملائكتك المقربين والحمد لله رب العالمين. إلى حضرة النبي المصطفى محمد صلى الله عليه وسلم وإلى حضرات جميع المؤمنين والمؤمنات. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس
الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. آمين. الحمد لله رب العالمين. حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل وسلم وبارك على رسولك وحبيبك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم أوصل مثل ثواب ما قرأناه من القرآن العظيم إلى حضرة نبينا وحبيبنا المصطفى محمد صلى الله عليه وسلم وإلى روح جميع الأنبياء والمرسلين وإلى روح ساداتنا البدريين والوحيدين والحليليين والحمدقيين والتمرقين وسائر الصحابة والقرابة كلهم أجمعين وإلى روح جميع المؤمنين والمؤمنات وإلى حضرات من نبيناهم يا أرحم الراحمين. اللهم بحق بجاههم اللهم بارك لنا في جميع أمورنا خصوصا في تعلمنا وتعليمنا وفي جميع أمورنا وفي اجتماعنا هذا يا رب العالمين. اللهم بحقهم بجاههم اللهم احفظنا واحفظ أهلنا واحفظ جميع المؤمنين والمؤمنات من جميع البلايا والعداء والأمراض. اللهم بحقهم بجاههم اللهم سلمنا وإياهم من العلل والآفات. رحمن رحيم മാരായ സയ്യിദായ അൽമലിക്കുൽ ജബ്ബാറായ രാജസയ്യിദായ തമ്പുരാനെ സാധുക്കളായ ഞങ്ങൾ ഈ വെള്ളിയാഴ്ച ഒരുമിച്ച് കൂടിയത് ഞങ്ങൾ നിന്നെ കബൂൽ ചെയ്യണം അല്ലാഹ്. ഞങ്ങൾ കബൂൽ ചെയ്യണം അല്ലാഹ്. ഞങ്ങൾ ചെയ്ത ദിക്റുകളും സ്വലാത്തുകളും അതുപോലെ മറ്റുള്ള മദ്ഹുകളെല്ലാം ഞങ്ങൾ നിന്നെ കബൂൽ ചെയ്യണം അല്ലാഹ്. നിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ എല്ലാ വലുതും ചെറുതുമായ പാപങ്ങൾ പൊറുക്കണം അല്ലാഹ്. എല്ലാ രോഗങ്ങളും നീ ശിവ നൽകണം അല്ലാഹ്. മരിച്ചു പോയ നമ്മുടെ മാതാപിതാക്കളുടെ ദോഷങ്ങൾ പൊറുക്കണം അല്ലാഹ്. മരിച്ചു പോയ നമ്മുടെ മാതാപിതാക്കളുടെ ദോഷങ്ങൾ പൊറുക്കണം അല്ലാഹ്. ഉസ്താദുമാര് മശായിഖുമാരുടെ ദോഷങ്ങൾ പൊറുക്കണം അല്ലാഹ്. അവിടെയെല്ലാം ദർജയേറ്റി ഏറ്റി കൊടുക്കണം അല്ലാഹ്. ജീവിച്ചിരിക്കുന്ന ഉസ്താദുമാർക്ക് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നൽകണം അല്ലാഹ്. ജീവിച്ചിരിക്കുന്ന ഉസ്താദുമാർക്ക് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നൽകണം അല്ലാഹുവേ. ഞങ്ങളുടെ നാടുകൾ നീ ബർക്കത്ത് നൽകണം അല്ലാഹ്. ബിസിനസ് മേഖല നീ ഉണർച്ചയിലേക്ക് കൊണ്ടുവരണം അല്ലാഹ്. ഇപ്പോൾ അകപ്പെട്ടിട്ടുള്ള രോഗങ്ങൾ എല്ലാവരും രക്ഷപ്പെടുത്തണം അല്ലാഹ്. എല്ലാ രോഗായിൽ നിന്ന് എല്ലാവരും രക്ഷപ്പെടുത്തണം അല്ലാഹ്. കടങ്ങളൊക്കെ വീട്ടിൽ തരണം അല്ലാഹ്. വീടിന്റെ പണി പൂർത്തിയാകാത്തവരുണ്ട്, പ്രത്യേകം ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്. അല്ലാഹുവേ വീടിന്റെ പണിയെല്ലാം പൂർത്തീകരിച്ച് കൊടുക്കണം അല്ലാഹ്. അവരുടെ വീടിന്റെ പണിയെല്ലാം പൂർത്തീകരിച്ച് കൊടുക്കണം അല്ലാഹ്. അതുപോലെ വിവാഹ പ്രായമെത്തി ഒരുപാട് കുട്ടികളുണ്ട് അല്ലാഹ്. അവർക്കെല്ലാം അനുയോജ്യമായ ഇണകൾ നൽകണം അല്ലാഹ്. അനുയോജ്യമായ ഇണകൾ നൽകണം അല്ലാഹ്. അനുയോജ്യമായ ഇണകൾ നൽകണം അല്ലാഹ്. മക്കളില്ലാത്തവർക്ക് സ്വാലിഹായ മക്കളെ കൊടുക്കണം അല്ലാഹ്. ആൺകുട്ടികളില്ലാത്തവർക്ക് സ്വാലിഹായ ആൺകുട്ടികളെ കൊടുക്കണം അല്ലാഹ്. പെൺകുട്ടികളില്ലാത്തവർക്ക് സ്വാലിഹത്തായ പെൺമക്കളെ നൽകണം അല്ലാഹ്. പടച്ചവനെല്ലാ നിലക്കുമുള്ള ഖൈറും ബർക്കത്തും നീ നൽകണം അല്ലാഹ്. ഒരുപാട് സഹോദരിമാർ അല്ലാഹുവേ പല വിഷമങ്ങളും ഉള്ളവരാണ്. പല വിഷമങ്ങളെ കൊണ്ട് ദുആ ചെയ്യാൻ വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട് അല്ലാഹ്. അവരുടെ എല്ലാ വിഷമങ്ങളും ദൂരീകരിക്കണം അല്ലാഹ്. അവരുടെ മക്കളുടെ രോഗങ്ങൾ നീ ശിഫ നൽകണം അല്ലാഹ്. അതുപോലെ ഹോസ്പിറ്റലിൽ ഒരുപാട് സഹോദരിമാരുണ്ട് അല്ലാഹ്. അവർക്കൊക്കെ നീ പൂർണ്ണമായ ശിഫ നൽകണം അല്ലാഹ്. പൂർണ്ണമായ ശിഫ നൽകണം അല്ലാഹ്. പൂർണ്ണമായ ശിഫ നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നമ്മുടെ മഹല്ലിന്റെ കാരണവരായ കുഞ്ഞു രാംകേജിയെ പോലത്തെ ആളുകൾക്ക് നീ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സിനെ കൊടുക്കണം അല്ലാഹ്. അവർക്ക് നീ ആഫിയത്ത് കൊടുക്കണം അല്ലാഹ്. മഹല്ലിനും കഴിഞ്ഞു പോയ ഒരുപാട് മഹാന്മാരായ നേതൃത്വത്തിലുള്ളവരുണ്ട്. അവിടെ എല്ലാവർക്കും നീ ഖബർ വെളിച്ചമാക്കി കൊടുക്കണം അല്ലാഹ്. അവിടെ ഖബറിനെ നീ വെളിച്ചമാക്കി കൊടുക്കണം അല്ലാഹ്. അവർക്കൊക്കെ നീ റാഹത്ത് കൊടുക്കണം അല്ലാഹ്. ജീവിച്ചിരിക്കുന്ന നേതാക്കന്മാർക്ക് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സിനെ കൊടുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നമ്മുടെ എല്ലാ രോഗങ്ങളും നീ ശിഫ നൽകണം അല്ലാഹ്. വിട്ടുമാറാത്ത തലവേദന, ഉരവേദന, വയറുവേദന, മുട്ടുംകാല് വേദന, തരിപ്പ്, കടച്ചിൽ ഇങ്ങനത്തെ രോഗങ്ങളൊന്നും നീ നൽകല്ല അല്ലാഹ്.
ചുണ്ട് പറ്റിപ്പോകുന്ന രോഗമുള്ളവരുണ്ട്, അതിന് ശിവ നൽകണം അതുപോലെ തന്നെ ഒരുപാട് രോഗങ്ങൾ കൊണ്ട് വിഷമിക്കുന്നവരുണ്ട്, നീ എല്ലാ വിഷമങ്ങളും നീ തീർക്കണം. ഷുഗർ കൊണ്ട് വിഷമിക്കുന്നവരുണ്ട്, അതിന് ഉയർത്തി കളയണം. പഠിച്ചവനെ ക്യാൻസറിനെ തൊട്ട് കാക്കണം, ക്യാൻസറിനെ തൊട്ട് കാക്കണം, ബ്ലഡ് ക്യാൻസറിനെ തൊട്ട് കാക്കണം, അറ്റാക്ക് രോഗത്തിനെ തൊട്ട് കാക്കണം. പഠിച്ചവനെ ഞങ്ങൾ മക്കളൊക്കെ നല്ല ഉയർച്ചയിലേക്ക് എത്തിക്കണം. ഇതിനു വേണ്ടി പ്രവർത്തിക്കുന്ന മുത്തഅല്ലിമീങ്ങൾക്ക് നീ നാഫിയ ഇൽമിനെ ഏറ്റി കൊടുക്കണം. അവർക്ക് ഇൽമിനെ ബർക്കത്ത് നൽകണം. പഠിച്ചവനെ ഇതിനു വേണ്ടി പ്രവർത്തിക്കുന്ന മക്കൾക്ക് നീ നല്ല ഉയർച്ച നൽകണം. അവരുടെ ഇൽമിനെ ബർക്കത്ത് നൽകണം. അവരുടെ നാടിന്റെ ഒരു നന്മക്ക് വേണ്ടി അവരിങ്ങനെ കഷ്ടപ്പെടുന്നുണ്ട്. പഠിച്ചവനെ അവരിൽ ഇതിന് കബൂൽ ചെയ്യണം. ഒരു പ്രതിഫലവും ആഗ്രഹിക്കാതെയാണ് അവരിതിനു വേണ്ടി കഷ്ടപ്പെടുന്നത്. അല്ലാഹുവേ അവർക്കൊക്കെ നീ ബർക്കത്ത് നൽകണം. അവരുടെ കുടുംബത്തിൽ ബർക്കത്ത് നൽകണം. അവരുടെ മാതാപിതാക്കൾക്ക് നീ ബർക്കത്ത് നൽകണം. മാതാപിതാക്കളുടെ അസുഖങ്ങൾ നീ ശിഫ നൽകണം. മരിച്ചുപോയ ഉപ്പമാരുണ്ട്, അവരുടെ കബർ വിളിച്ചാക്കി കൊടുക്കണം. ഉമ്മമാർക്ക് നീ ആഫിയത്തോടെ ദീർഘായുസ്സിനെ കൊടുക്കണം. ഇതിനു വേണ്ടി പ്രവർത്തിച്ച എല്ലാവർക്കും നീ ബർക്കത്ത് നൽകണം. ഇതിനു വേണ്ടി സഹായിച്ചവരെ നീ സഹായിക്കണം. ഇതിനു വേണ്ടി എന്തെല്ലാം നിനക്ക് സഹായിച്ചവരുണ്ടോ അവർക്കൊക്കെ നീ ബർക്കത്ത് നൽകണം. നമ്മുടെ നാട്ടിലുള്ള എല്ലാവർക്കും നീ റാഹത്ത് സന്തോഷം നൽകണം. ജീവിതത്തിൽ റാഹത്ത് സന്തോഷം നൽകണം. ഞങ്ങൾ ആരെയും നീ വിഷമിപ്പിക്കല്ല, കഷ്ടപ്പെടുത്തല്ല, കഷ്ടപ്പെടുത്തല്ല, കഷ്ടപ്പെടുത്തല്ല. കിടന്നിട്ട് വിഷമിക്കുന്ന അവസ്ഥ നൽകല്ല. ഇപ്പോൾ അകപ്പെട്ട രോഗങ്ങൾ എല്ലാവരും രക്ഷപ്പെടുത്തണം. നല്ലൊരു ദിവസം, നല്ലൊരു സമയം, നല്ലൊരു അമല് ചെയ്തുകൊണ്ടിരിക്കെ നിന്നിലേക്ക് മടങ്ങാനുള്ള തൗഫീഖ് നൽകണം. പെട്ടെന്നുള്ള മരണങ്ങളെ തൊട്ട് കാക്കണം. അപകട മരണങ്ങളെ തൊട്ട് കാക്കണം. അപകട മരണങ്ങളെ തൊട്ട് കാക്കണം. അപകട മരണങ്ങളെ തൊട്ട് കാക്കണം. അതിൽ കൊടുക്കുന്ന രോഗമൊന്നും നൽകല്ല. അതിൽ കൊടുക്കുന്ന രോഗമൊന്നും നൽകല്ല. മക്കളില്ലാത്തവർക്ക് ഈ സ്വാലിഹായ മക്കളെ കൊടുക്കണം. സ്വാലിഹായ മക്കളെ കൊടുക്കണം. സ്വാലിഹായ മക്കളെ കൊടുക്കണം. നീ വിഷമിപ്പിക്കല്ല, കഷ്ടപ്പെടുത്തല്ല, ബുദ്ധിമുട്ടിക്കല്ല. ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം. ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം. എല്ലാവരുടെയും മനസ്സിലുള്ള എല്ലാ ഖൈറായ ഉദ്ദേശങ്ങളും ഖൈറാവുന്ന സമയത്ത് ഖൈറായ നിനക്ക് നീ സാധിപ്പിച്ചു തരണം. സാധിപ്പിച്ചു തരണം. നിറവേറ്റി തരണം. സയ്യിദുൽ മുസ്തഫ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات وقاضي الحاجات. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. واغفر لنا واغفر والدينا وارحمنا وارحم والدينا وارحم مشايخنا وارحم أزواجنا وارحم جميع المؤمنين والمؤمنات. آمين برحمتك يا أرحم الراحمين بفضلك. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. നമ്മുടെ വിദ്യാർത്ഥികൾക്ക് എല്ലാ സഹകരണങ്ങളും ചെയ്യണമെന്ന് എല്ലാവരോടും വിനയ പ്രദർശനം അഭ്യർത്ഥിക്കുന്നു. ദുആ വസിയത്തോടെ